Emsel şabiye billuat Türkiye. Türkçe atasözleri. هذا الفيديو موجه للمبتدئين والمتقدمين باللغة التركية. إذا أردت تعلم لغة فعليك فهم ثقافتها وطريقة تفكير شعبها. الطريقة المثلى لذلك هو تعلم الأمثال الشعبية مما يجعلك واثقا أكثر. Yalancının evi yanmış, kimse inanmamış. احترق بيت الكذاب فلم يصدقه أحد. Yalancının evi yanmış, kimse inanmamış. الشخص كثير الكذب والخداع سيخسر ثقة الناس وعندها لن يصدقه أحد حتى عند قوله للحقيقة. Yalancı كاذب. Yalancı. Yanmak الاحتراق. Yanmak. İnanmak التصديق. İnanmak. Ev بيت. Ev. Kimse أحد. Kimse. Kalp kalbe karşı. القلب على القلب. كالب كالب كارش. أو بترجمة حرفية القلب مقابل القلب. كالب كالب كارش. بمعنى الناس المتحابة تفكر بنفس الشيء وتشعر بنفس الشيء بالوقت نفسه. كارش مقابل مواجه. karşı. karşı tarafa geç. مر للطرف المقابل. karşı tarafa geç. karşıma çıkma بمعنى لا أريد رؤيتك. بترجمة حرفية لا تخرج قبال وجهي. karşıma çıkma. kalp وهي نفسها باللغة العربية قلب. كالب. gülü seven dikenine katlanır. من أراد شيئا تكبد متاعبه. gülü seven dikenine katlanır. بترجمة حرفية من أحب الوردة يحتمل شوكها. gülü seven dikenine katlanır. بمعنى من أراد أن يحصل على ما يريده عليه أن يحتمل كل الصعوبات التي ستواجه طريقه لكي يصل. gül وردة. gül. ديكان الشوكة التي في النباتات. ديكان. sevmek الحب. sevmek. katlanmak التحمل. katlanmak. bir elin nesi var, iki elin sesi var. yed lüvahdiha la tusaffık. bir elin nesi var, iki elin sesi var. أي الفرد لا يستطيع إتمام العمل لوحده بل الأفضل تعاون الأفراد معا. bir elin nesi var, iki elin sesi var. el yed. el ses صوت. ses. nesi var, nesi var, ma bihi. nesi var. ne, ماذا, var, يوجد. ne var, ماذا يوجد. bir, واحد, iki, اثنان.
بير إيكي إل يد سس صوت إل سس altına anahtar her kapıyı açar. Miftahu zahab yeftahu kulle bab. Altına anahtar her kapıyı açar. Bimana annukut tumakinuke min fi'l kulli şey mehma yakun. Kapı. Bab. Kapı. Altın. Zahab. Altın. Anahtar, miftah, anahtar. Her, kul, her. Misal, her insan, kul insan, her yerde, fi kulli mekan. Altın, zahab, anahtar, miftah, kapı, bab. Akacak kan damarda durmaz. Edem ellezi seyenzef la yabka bil verid. Akacak kan damarda durmaz. Ey, la nastati'u alherbe min kadarina. Ma kutibe lana soyusibuna bi tarikaten au bi uhra. Akacak kan damarda durmaz. Kan, dem. Kan. Damar, verid, damar. Durmak, el-vukuf, durmak. Misal, arabalar yeşil ışıkta durmaz. Es-seyarat la taqif inda dawl akhdar. Arabalar yeşil ışıkta durmaz. Akmak, et-tedaffuk avl-inhimar. Akmak. Kan. Dem. Açma sırrını dostuna, o da söyler dostuna. La taqul sirreke li sadiqek, fahuwa aydan sayaquluhu li sadiqeh. Ey, a'az sadiq leke, kad yakun lahu sadiq aziz aydan, fayanqul esredeke lil akharin. Dost. Sadiq muqarrab. Dost. Sır. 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 Ve hiye nefsuha fil arabiyye. Açma sırrını dostuna, o da söyler dostuna. Açma sırrını dostuna, o da söyler dostuna. Söylemek, el-kavl, söylemek. O, huwa, o da, ve huwa. Velakin lev kütübe ma'an, te'ti bi ma'na o da, gurfa, o da. Nastati'ye fehmel ma'na ala hasab kul cümle. Dost, sadiq mukarrab, sır, sır. Ev alma, komşu al. El ceru kabla der. Ev alma, komşu al. Ey bir tercüme harfiye, la te'khuz beyten bel huzcaran. Lianna fi ba'di l-ahyan, lo kana ledeyke jar seyye, lan tertaha fi beytike ebeden, vel aksu sahih aydan. Ev, beyt. Ev. Komşu. Jar. Komşu. Almak. El-ahz ev-şira. Almak. Yeni kıyafet aldım. Yeni kıyafet aldım. İşteraytu thiyaben cedide. Göz görmeyince gönül katlanır. El-ba'id an el-ayn, ba'id an el-kalb.
Göz görmeyince gönül katlanır. أي مهما كان هناك شخص عزيز على قلبك إلا أنك عندما لا تراه لفترة طويلة قد تبدأ بنسيانه من غير قصد أو الانشغال عنه. بترجمة حرفية عندما لا ترى العين ينطوي القلب. göz görmeyince gönül katlanır. uzak بعيد uzak. göz عين göz. kalp قلب kalp. gönül kalp. كلاهما يعني قلب، ولكن gönül تستخدم أكثر للتعبير عن أشياء شاعرية. katlanmak التحمل أو الانتواء. katlanmak. görmek الرؤية. kara haber tez duyulur. الخبر السيء ينتشر بسرعة. كرا هابر تيز ديولور. بترجمة حرفية الخبر الأسود يسمع بسرعة. كرا هابر تيز ديولور. يتداول الناس الأخبار السيئة بسرعة، فمن الصعب إخفاء ما نمر به من مرض أو حادثة مؤلمة وما إلى ذلك. هابر خبر. هابر. كرا أسود. كرا. سياه أسود أيضا. سياه. ما الفرق بين سياه وكرا؟ سياه للتعبير عن شيء أسود اللون بالفعل. سياه قلم قلم أسود. سياه قلم. كرا للتعبير بشكل مجازي. ما معنى مجازي؟ أي شيء ليس أسود ولكنه يشبه بالأسود لسبب ما. مثال كرا دينيز البحر الأسود. كرا دينيز. كرا هبار خبر أسود، أي خبر سيء. كرا هبار. تيز بشكل سريع. تيز. duyulmak أن يسمع. duyulmak duyuldu سمع. dostluk başka alışveriş başka. الصداقة بكفة والتجارة بكفة أخرى. dostluk başka alışveriş başka. أي يوجد فرق بين الروابط الاجتماعية ومسيرة العمل، فلا يجوز الخجل بالأمور المالية وعدم المطالبة بنقودك. بترجمة حرفية الصداقة شيء والتسوق شيء آخر. dostluk başka alışveriş başka. alışveriş تسوق. alışveriş. dostluk الصداقة القوية. dostluk. Pazarlık yaptıktan sonra hala indirim bekleyen arkadaşıma dostluk başka, alışveriş başkadır dedim. قلت لصديقي الذي لا يزال ينتظر تخفيضا بالسعر بعد قيامه بالمساومة بأن الصداقة شيء والتجارة شيء آخر. Pazarlık yapmak. القيام بالمساومة. Pazarlık yapmak. Sonra, بعد. Sonra. İndirim. Tahfidon biser. İndirim. Sabır acıdır. Meyvesi tatlıdır. As-sabrumur ve lakin semeratuhu hulva. Sabır acıdır. Meyvesi tatlıdır.
بعد الصبر لابد أننا لما نريده، وعندها سنعرف أن الأمر استحق كل هذا. صبر الجدر ميفيس تطلدر. ميفي فاكهة. ميفي أج تأتي بمعنى مر، حار، ألم. أج أج تطل حلو. تطل تطل إكشي حامض. إكشي تزلو مالح. تزلو صون جولان إي جولار. من يضحك أخيرا يضحك كثيرا. صون جولان إي جولار هي مقولة متداولة باللغة العربية أيضا، وتعني في نهاية المطاف النتيجة الأخيرة هي ما يهم. صون جولان إي جولار جولمك الضحك. جولمك جولمك جولان الضاحك أو الذي يضحك. جولان صون نهاية. صون صونسوز لا نهائي أو لا نهاية. صونسوز إي جيد. إي مثل اليوم هو أسهل مقولة شعبية ولكن الأكثر استخداما خصوصا بين الأمهات وكبار السن. Bugünün işini yarına bırakma. Bugünün işini yarına bırakma. لا تترك عمل اليوم للغد. هي حكمة نسمعها كثيرا تنصحنا بعدم تأجيل العمل لكي لا يتراكم ويصبح صعب الإنجاز. Bugünün işini yarına bırakma. Bugün اليوم. Bugün yarın غدا. Yarın iş عمل. İş İşime geç kaldım. تأخرت عن عملي. İşime geç kaldım. Bırakmak الترك. Bırakmak Bırakma لا تترك. Bırakma İyilik et denize at. Balık bilmezse halik bilir. İf'al hayran vurmihi fil bahar. بترجمة حرفية افعل خير ارميه في البحر، إن لم تعلم به السمكة الخالق سيعلم به. إيليكت دينيزات بالك بالماسة هالك بلير. إيليكت دينيزات بالك بالماسة هالك بلير. عندما تقوم بفعل الخير مع الناس لا تنتظر منهم مقابلا لمعروفك ولا حتى تقديرا، فقط افعل خيرا لوجه الله تعالى. دينيز البحر. دينيز وأيضا يستخدم كاسم فتاة أو صبي. بالك سمكة. بالك بيلمك المعرفة. بيلمك بيلدم عرفت. بيلدم أنا عرفت. بيلدن عرفت. بيلدن أنت عرفت. إيليك الخير. إيليك أطمك الرمي. أطمك Arkadaşını söyle sana kim olduğunu söyleyeyim. قل لي من صديقك أقول لك من أنت. Arkadaşını söyle sana kim olduğunu söyleyeyim.
يتفق المرء مع من هم مثله ولا بد أن يشارك معهم بعض الصفات، لذا يجب أن تتوخى الحذر عند اختيارك لأصدقائك. Arkadaşını söyle, sana kim olduğunu söyleyeyim. Arkadaş, صديق. Arkadaş, söylemek. القول, söylemek. Kim, من. Kim, sana, لك. Sana söyledim. قلت لك. سانا سويلدم. أولمك فعل الكون. أولمك. أقربانن أقربائي اتيني أقرب اتماز. ما يفعله الأقارب لا تفعله العقارب. أقربانن أقربائي اتيني أقرب اتماز. بترجمة حرفية، ما يفعل القريب بقريبه لا يفعله العقرب. أقربانن أقربايا اتيني أقرب اتماز. أحياناً بعض الأقارب قد يسبب لنا المشاكل، ولأنه يعرف عنا كل شيء يأتينا أكبر ضرر من أقرب الناس لنا. أقرب عقرب. أقرب أقرباء قريب. أقرباء. أيضا نستطيع استخدام كلمة أقرب للتعبير عن برج العقرب. أقرب برجو. أقرب برجو. برج العقرب. جانا gelecek mala gelsin. النفس أهم من النقود. جانا gelecek mala gelsin. بترجمة حرفية، لتأتي بالمال أفضل من أن تأتي بالروح. جانا gelecek mala gelsin. أهم ما في الحياة هو صحة الإنسان، فلا يوجد فائدة للنقود لشخص ميت، لذا لو تعرضنا لخسائر مادية ستظل سلامتنا هي ما يهم في المقام الأول، وأما باقي الأشياء تعوض. جان روح. جان جانم روحي. جانم مال بضاعة. مال. ولكن يجب أن تحذر أثناء استخدام هذه الكلمة، فهي تستخدم كنوع من أنواع الشتائم. فإذا قلت لأحدهم مال فيعني يا أحمق أو يا غبي. gelmek المجيء. gelmek. akıl yaşta değil baştadır. العقل ليس بالعمر بل بالتفكير. akıl yaşta değil baştadır. بترجمة حرفية، العقل ليس في العمر بل بالرأس. akıl yaşta değil baştadır. نضج الإنسان لا يعتمد دائماً على عمره، فهناك من هم يافعين ولكن لديهم خبرة كبيرة في الحياة، والعكس صحيح مع بعض الكبار. ياش عمر. ياش. كاتش يشندسن كم عمرك. كاتش يشندسن. باش رأس. باش. أكل عقل. أكل. أتش olmayan yerden duman çıkmaz. لا يوجد دخان بلا نار. أتش olmayan yerden duman çıkmaz. بترجمة حرفية، المكان الذي لا يوجد فيه نار لا يخرج منه دخان. أتش olmayan yerden duman çıkmaz. بعض الشائعات التي نسمعها قد يكون فيها معلومات خاطئة، ولكن لا بد أن يكون بعضها صحيح وإلا ما انتشرت بين الناس.
آتش نار آتش دومان دخان دومان آتش نار أو حرارة senin ateşin çıktı irtifat hararetuk senin ateşin çıktı çıkmak el huruj au tulu' çıkmak iki dinle bir söyle istem'a merreteyn ve tahaddes merre iki dinle bir söyle لديك أذنين وفم واحد، لذا من الحكمة أن تتحدث أقل وتستمع أكثر، فلا فائدة لكثرة الثرثرة التي قد تزعج الناس. مثال: Ne kadar bilsen de iki dinle bir söyle. مهما كنت على علم ومعرفة، استمع أكثر مما تتحدث. Ne kadar bilsen de iki dinle bir söyle. Dinlemek, el-istima, dinlemek, duymak, es-sema, duymak. Müzik dinledim, istema'tu lil-musika, müzik dinledim. Bir ses duydum, semi'tu savtan, bir ses duydum. Bilmek. المعرفة بيلمك سويلمك القول سويلمك داملايا داملايا göl olur قطرة بقطرة تصبح بحيرة داملايا داملايا göl olur وهو مثل شعبي مشهور جدا بمعنى كل الأشياء الكبيرة تبدأ بأشياء صغيرة فلا يجب الاستخفاف بإنجازاتنا مهما كانت صغيرة لأنها مع الوقت والمثابرة ستكبر داملايا داملايا göl olur göl بحيرة göl داملا قطرة داملا وأيضا يستخدم كاسم فتاة göl بحيرة gül وردة أو اضحك göl gül يوجد فرق بينهما olmak فعل الكون olmak أك أكشي كارا جون için خبئ قشك الأبيض ليومك الأسود أك أكشي كارا جون için بترجمة حرفية القش الأبيض لأجل اليوم الأسود أك أكشي كارا جون için بعض الناس يدخر بعضا من المال في أيام الرخاء تحسبا لأي طارئ قد يحدث في المستقبل أكشي هي النقود المستخدمة قديما أكشي كارا كنا قد تحدثنا عنها بالحلقات الماضية وتعبر عن شيء أسود ليس حرفيا وإنما مجازيا أي كارا جون يوم أسود ولكن لا يوجد يوم لونه أسود بالفعل سياه هو اللون الأسود سياه كابو باب لونه أسود أك أبيض بصيغة مجازية أيضا مثال أك دينيز البحر الأبيض بياز عربة سيارة بيضاء أجليشي شيطان كرشر في العجلة الندامة أجليشي شيطان كرشر بترجمة حرفية يتدخل الشيطان بالعمل الذي على عجلة أجليشي شيطان كرشر الأمور التي نقوم بها على عجلة ستكون غالبا بشكل خاطئ أو غير تام
فالأفضل التنوع عند قيامنا بأي عمل. أجيلي، عجلة. أجيلي. شيطان، نفسها باللغة العربية أيضا شيطان. شيطان. كرشمك، التدخل. كرشمك. سان كرشما، لا تتدخل أنت. سان كرشما. دوست أجي سويلر، الصديق الحقيقي يقول لك ما هو حقيقي. دوست أجي سويلر. بترجمة حرفية، الصديق الحقيقي يقول ما هو مر. دوست أجي سويلر، بمعنى يخبرنا الصديق الحقيقي عن أخطائنا أو عن ما لا نحب سماعه، ليس لمضايقتنا بل لنتقدم ونطور من أنفسنا، فهو صريح معنا دائما. نصل مش، كيف يبدو، كيف أصبح. نصل أولمش. نصل أولمش. ضاي سني يابابيليرسن، يمكنك القيام بأفضل من هذا. ضاي سني يابابيليرسن. تشوك فينا ديل، لا بأس به. تشوك فينا ديل. Gönül kimi severse güzel odur. القلب يرى الذي يحبه جميلا. Gönül kimi severse güzel odur. بترجمة حرفية، من يحبه القلب فهو الجميل. Gönül kimi severse güzel odur. بمعنى لا يهم الشكل الخارجي، فإننا نرى من نحبهم جميلين مهما كانت عيوبهم ومظهرهم. جزال، جميل. جزال. تشيركين، قبيح. تشيركين. سيومك، الحب. سيومك. جنل، قلب. جنل. كيم، من. كيم. أفكيل كالكان زرار لوترر، من قام على غضب جلس بضرر. أفكيل كالكان زرار لوترر، يجب أن لا ندع الغضب يتحكم بقراراتنا وأفعالنا، فالنتائج ستكون دائما سلبية وسنندم عليها لاحقا. أفكى، الغضب. أفكى. أفكلي، غاضب. أفكلي. زرار، ضرر. زرار. كالكمك، النهوض. كالكمك. أوتورمك، الجلوس. أوتورمك. آفا جيدان آفلانر، من حفر حفرة لأخيه وقع فيها. آفا جيدان آفلانر. بترجمة حرفية، من ذهب للصيد يتم اصطياده. آفا جيدان آفلانر. ما يزرعه الشخص من شر وسوء في طريق غيره سيعود له عاجلا أم آجلا، فالنوايا السيئة تؤذي صاحبها. آفج، صياد. آفج. آف، الصيد. آف. جيتمك، الذهاب. جيتمك. بالك توتمك،
اصطياد السمك balık tutmak. Gülme komşuna gelir başına. Men aba iptala. Gülme komşuna gelir başına. بترجمة حرفية لا تضحك على جارك وإلا حل بك نفس الشيء. Gülme komşuna gelir başına. يجب أن لا نسخر من أحد وأن نقدر ظروف الآخرين لأنه مهما طال الزمن قد نكون نحن أيضا بنفس الموقف. باش رأس باش. سان جولما لا تضحك أنت. سان جولما. كومشو جار. كومشو. gelmek المجيء gelmek. 5 parmak bir değil. الناس تختلف من شخص الى اخر. 5 parmak bir değil. بمعنى الخمس اصابع ليست واحد او ليست نفس بعضها. 5 parmak bir değil. بكل بلد ومكان يوجد من هم جيدون كما يوجد من هم سيئون فلا يجوز أن نعمم شيئاً أو صفة معينة على كل الناس. بارمك بارمك. ديل أداة النفي ليس. ديل إي ديل ليس جيد. إي ديل. بش خمسة. بش. تابعونا على انستغرام فيسبوك وسناب شات ولا تنسوا الاشتراك بقناتنا على يوتيوب وتليجرام.